اے تاجدار چشتیاں مخدوم صابر کلیری، اے پیشوائے عارفاں مخدوم صابر کلیری، اے چارائے بے چارگاں مخدوم صابر کلیری، اے رہنمائے گمراہاں مخدوم صابر کلیری، اے مخبرۂ جملہ خواجگاں مخدوم صابر کلیری، مطلوب جان عاشقاں مخدوم صابر کلیری، آمد ہجوم عاشقاں بردر گہتے گریاں گنا، لطف بائیں خستہ دلاں مخدوم صابر کلیری، اے تاج وحدت برسرت، اے مہر برج معرفت، مسجود عالم بردرت مخدوم صابر کلیری، دستے تو دست ایزدی، فیض تو فیض سرمدی، شان تو شان احمدی مخدوم صابر کلیری، عالم ہما عشاق تو، آشفتہ و مشتاق تو، لا تقنط مستاق تو مخدوم صابر کلیری، در عشق تو دیوانہ یم، از ہوا بیگانہ یم، تو شمع من پروانہ یم مخدوم صابر کلیری، روئم نمازوئم مبی محبوب رب العالمین، مخدوم جملہ کاملین مخدوم صابر کلیری۔